انا انصح اعظم زاد تستطيع ان تدخل به، الوسيله، ال matériel كما نقولوا حنا، اللي تقدر تدخل به رمضان، نقول لك واش هو؟ التذلل والافتقار. ابن القيم رحمه الله يقول: اسرع طريق الى الله الافتقار، الذلل. ماشي انت قلبك مليح وانا كذا وانا كذا والحمد لله وما وربي وكذا وعلى باله بقلبي. ما تزكيش نفسك نهائيا. كي تدخل رمضان هذايا، جيب الجبهة نتاعك هذه وحطها في الارض وبكي ربي سبحانه وتعالى، وابقى دائما متذلل لله. كي تمد الصدقة كن كما موسى عليه السلام: ربي اني لما انزلت الي من خير فقير. موسى كي يقدم الخدمة لهذوك زوج بنات هذوك، راح تولى الى الظل وقعدوا: يا ربي، قال انا واش تعطيني من خير؟ راني فقير، ما درت والو، انايا ما درت والو. تطعم 1000 مسكين، انت انسان مازالك تفتقر الى الله ان يتقبل منك ذلك الاطعام. تبني مسجدا، ما زلت تفتقر الى الله عز وجل ان يتقبل منك ذلك المسجد. تركع لله، كم من ركعة في التراويح انت؟ كم صليت؟ كم قرات من ختمات؟ كم صمت من يوم؟ كم فعلت من الاذكار بالليل والنهار؟ كل هذه يا اخي الكريم اتصور انها متوقفه على حاجة هي بداية الحكايات في هابيل وقابيل: انما يتقبل الله من المتقين. اتصور كامل واش رانا نديرو من رمضانات اللي فاتت متوقفه على قبول الله. اذا واش عندنا؟ لازم نرتمي الى عتبة الرحمن، لازم نرتمي عند عتبة الرحمن بالافتقار كما قال ابن القيم، ونبكي لله عز وجل ان ما من عباده نقدمها بعد توفيق الله الا ان ندعو الله ان يتقبل الله عز وجل منا، لان الله عز وجل يتقبل ممن يشاء. اعمالنا في الحياة الدنيا مبنية على الحسنات والسيئات، قاعدة معامليه حسابيه اعطاها لك ربي تعمل بها انت تعمل بها، وهي السيئة بمثلها والحسنة بعشر أمثالها إلى 700 ضعف يضاعف الله من يشاء. كي تكون تتعامل مع ربي في المعاملات في العبادات، اتعامل بهذه الطريقة. نحي هذيك يغفر لمن يشاء والشفاعة وكذا، خاطيك هذوك ماشي توعك، هذوك ربي، أفعال الله هذيك، هو يغفر لمن يشاء ويعذب من يشاء. أنت دوكا كي راك تخدم وتعبد في ربي عز وجل، بالك تدخل في عقلك حديث البغي التي ساقت كلبا ودخلت به الجنة، وتقول أنا تاني نقدر نخربها كامل، بعد اخر نجيب كلب نعطيه الماء. ماشي هكذا العبادة. العبادة ربي عطانا قوانين تاعنا حنا باش حنايا ننشطوا ونخدموا ونحضروا، وهما الحسنات والسيئات. كيفاش هاي ليك 40 سيئة، 40 حسنة، 50 ألف كذا حسابات. ومن بعد يوم القيامة نحن تحت مشيئة الله، يعذب من يشاء ويغفر من يشاء. هذه يعذب من يشاء ويغفر من يشاء، شكون هو اللي يشاء هذايا؟ الله، ماشي نتايا. اذا انت دركا واش دير؟